کرن سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم اغفر لوليك الحجة ابن الحسن إن شاء الله وليا وحافظا حتى تسكنه أرضك. صلی اللہ۔ بانیانِ مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین و مومنات و سادات عظام واسطے، مرحومین ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی، ملت دے شہداء، بالخصوص شہدائے پارا چنار، بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے، تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سئیں۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین ونار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات جتنا ذوق سماعت ہے، اتنی بلند تر صلوات پڑھو۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد صلوات۔ میں اوں جوڑی دی ہے وہ غربت پڑھداں۔ بسم اللہ کراں، ٹائم کافی ہو ڳئے۔ بھائی غضنفر، بھائی عزادار، ایں ویلے چھیکڑی مکاݨاں اچ اوہے رلدن جنہاں دی نبھدی نہ ہووے۔ مکاݨی سیداں، ہنج میں تیݙی مخدوماں کول مصلے تے پن کے آیاں، نیت کیں تے قضا نہ ہوسی۔ پڑھدا پیاں میں او جوڑی دی ہے وہ غربت پڑھداں۔ مظلوم ہے۔ جیکوں صدقہ جوڑ کے علی اکبر دا، ماں ٹوریا واہ مقصود۔ جنہاں کوں سمجھ آئی انہاں ہے کیتی ہے۔ کہیں دی جوڑی، کہیں دی جوڑی؟ شام آلی مخدوماں دی۔ کہیں دا صدقہ؟ جی، تہاݙی معرفت کوں سلام۔ مٹی تے ٻہہ کے روندے کیوں ٻیٹھے؟ پڑھدا پیاں جیڑھی خیمیاں توں ونڄ دور لتھی اے، تھی سڄݨاں توں محروم اے۔ جیندیاں لاشاں چاوݨ کوئی نہ آیا، راہ ݙیہدے رہے معصوم۔ بسم اللہ، میں بسم اللہ کراں۔ ایں ویلے دا صدقہ، ایہا ہے شام پہنچے۔ ایہ ویݨ۔ جیندیاں لاشاں چاوݨ کوئی نہ آیا، راہ ݙیہدے رہے معصوم۔ توجہ ہے بابا۔ چار اماماں دا قول ݙکھا سڳداں۔ کہیں فرمائے نحن جنب اللہ، کہیں فرمائے نحن ید اللہ، کہیں فرمائے نحن عین اللہ، کہیں فرمائے نحن لسان اللہ۔ سید سجاد لسان اللہ، اللہ دی زبان، خطبہ ݙیوݨے زبان نال۔ عزادار بھرا پچھدا کھڑے پھپھی کول، پھپھی اجازت ہے میں خطبہ ݙے گھناں؟ تاں ثابت ہویا اللہ دی زبان جیندے اذن توں بغیر نہ ٻولے، اوکوں علی دی دھی آہدے۔ بسم اللہ۔ ایویں ترے چار عظمت دیاں ڳلاں، اس توں بعد رڄ کے مسائل۔ ݙیکھو بھیݨ دے حرفاں اچ اللہ ہک حرف ودھا کے رکھے۔ اے ݙو علماں دے درمیان کھڑاں، اللہ کݙہیں وی بھیݨ کوں اخت کر کے نہ سݙیا جو حسین دی بھیݨ دا نام عالیہ نہ ہو۔ بسم اللہ، بسم اللہ، بھلا ہو۔ جنہاں دعائے جوشن کبیر پڑھی ہے، میݙی گواہی ݙیوے، اوندے چ اللہ دا 1001 نام ہے۔ کتنا؟ 1001۔ او مل کے اخت دے عدد ڳݨنے۔ الف دا ہک، خے دے 600، تے دے 400۔ ملاؤ کتنا بݨدا ہے؟ 1001۔ تھوڑا جیہاں لیسو تے احساس تھیسے جو میں اپݨے اچ کھڑاں۔ 1001۔ تاں ثابت ہویا حسین دی بھیݨ عالیہ کوں اخت آکھ کے اللہ اساں مومناں کوں ݙساوݨا چاہندا ہے جو میݙا 1001 نام ایندی چادر اچ لپٹا ہویا۔ کیا بات ہے۔ کیا بات۔ تہاݙیاں حیاتیاں سئیں جنہاں دی حیاتی حسینیت نال۔ بھلا احساس تھی ڳیا نا جو اپݨے اچ کھڑاں۔ میری مخدوماں دے او ذاکری کوں ادب سکھاوݨ والی قوم۔ ڈھیر سارے القابات ہن۔ عالمہ غیر معلمہ۔ عزادار بھرا، میرا بابا مرحوم پڑھدا رہندا، عالمہ غیر معلمہ اس مخدومہ کوں آہدن جیڑھی کہیں عام دنیا دی یونیورسٹی دی نہ پڑھی ہووے، اتھوں درس گھنے جتھوں نبی درس گھندے۔ شریکۃ الحسین، عدیلۃ الحسین، حسین کے برابر تلنے والی۔ میکوں کربلا آلیاں دی قسم ہے، آدم توں گھن کے عیسیٰ تک کہیں نبی دے اتنا کلیجہ نہیں جو حسین دا شریک تھیوے۔ اے ہے وی مستور، ہے وی باپردہ، تے شریکہ کیندی ہے؟ حسین دی۔ اس مخدومہ دی عظمت میں فقیر سید کیا بیان کر سڳداں، جیڑھی ہک وقت اچ چار حجتاں دی مشیر رہی ہے۔ محافظہ ولایت امیر المومنین وی ہے، ناشرہ ولایت امیر المومنین وی ہے۔ چلو مل کے سنی شیعہ دا مشترکہ مجمع، میں پڑھنا رڄ کے مصائب ہی ہے۔ چلو عظمت دی ڳل، اس مخدومہ دی عظمت قرآن اچ ݙیکھو۔ اللہ پیا فرمیندا ہے، جب ہم نے اپنی امانت کا وزن پہاڑوں، آسمانوں اور زمینوں کے سامنے رکھا تو انہوں نے اس وزن کو اٹھانے سے انکار کر دیا۔ توجہ کرے۔ انہوں نے کہا کہ ہم یہ وزن نہیں اٹھا سکتے، اٹھائیں گے ریزہ ریزہ ہو جائیں گے۔ یعنی اپݨی زبان وچ ݙساں، اللہ پہلے پہلے ݙٹھا ہے پہاڑاں دو، جیڑھے او بلند قد و قامت اور استقامت دے مالک ہن۔ پہاڑاں انکار کر ݙتے۔ اللہ ݙٹھا ہے آسمان دو، جیڑھے بغیر ستون دے ہئی، انکار کر ݙتے آسمان۔ اللہ ݙٹھا ہے زمین دو، جیڑھی اوندی کائنات دا وزن چئی پئی ہئی، زمین انکار کر ݙتے۔ معصوم توں پچھا ڳیا، اے وزن کیا ہے؟ تاں فرمایا، اے وزن وزن امامت ہے۔ بھلا وزن امامت تے جیکوں چاوݨ کیتے پہاڑ، آسمان زمین انکاری ہو ڳئے۔ جے مل کے الا پوو، میں فقیر سید امامت دے وزن کوں غضنفر بھرا ݙو جھئیں تے چویندے ݙٹھے، یا مکے اچ رسول دے مونڈھیاں اچ۔ اللہ حیدری۔ ہاں ہاں، یا مکے اچ رسول دے مونڈھیاں تے، یا نینوا اچ عالیہ دے قرب اچ۔ یا رسول چئے، یا کربلا اچ عالیہ سئیں۔ اچھا، ݙیکھو، ایں امامت دے وزن کوں چاوݨ اچ ڈھیر سارے راز کھلدن۔ میں تہاݙے تے سوال کرینداں۔ شام غریباں سید سجاد کوں کئیں چئے؟ جی، سارے الاؤ۔ عالیہ سئیں نا؟ سجاد امام ہے؟ جی، ٻولو نا۔ ٹر سڳدا ہا؟ امام ہئی۔ اگر شام غریباں نہ ٹر سڳدا، شام دے بازاریں اچ کیویں ٹرے؟ بابا، ٹر سڳدا ہا۔ اللہ امامت دا وزن چوا کے اساں مومناں کوں ݙساوݨا چاہندا، امامت دے وزن کوں چاوݨ کیتے کہیں حجت دا ہووݨا ضروری ہے۔ آخری بات، اللہ دی پوری کائنات نگاہ مار۔ ہک مخدومہ ہے جیڑھی مکمل ہے، کامل ہے، رسول دی دھی۔ باقی کوئی کامل کوئی نہیں۔ ایویں نا؟ حوا کامل نہیں، پہلی مستور ہے۔ مریم جوانیاں ماݨے، باعزت ہے، کامل نہیں۔ آسیہ عزت دار ہے، کامل نہیں۔ حوا نہیں ݙسا سڳدی جو باپ دا احترام کیا ہے۔ ایویں نا؟ مریم نہیں ݙسا سڳدی شوہر دا احترام کیا ہے۔ آسیہ نہیں ݙسا سڳدی شوہر صاحب ایمان کیہو جیہاں ہووے۔ جے رسول دی دھی کوں ݙیکھو، فضیلت دا کوئی دوشہ خالی نہیں۔ جے مل کے الا پوو، باپ ہے تاں نبیاں دا سلطان۔ واہ واہ۔ تساں مجلس تاں جنت بݨا ݙتی۔ یا شوہر ولیاں دا سلطان، بیٹے جنت دے سردار۔ کامل ہے نا؟ جتنی کامل ہے نا رسول دی دھی، علی دی دھی اوندا ثانی بݨ ڳئی ہے۔ اللہ ڄاݨے کتنیاں عزتاں تے شاناں دی مالک ہے حسین دی بھیݨ۔ رووݨ آلے ہو جیندا اڄ تک ثانی کوئی نہیں بݨیا۔ اے ماواں سݨدیاں ٻیٹھیاں ہن۔ حکم ایویں، ساݙے مصائب وچ ایویں روو، ایویں ٻڈھڑی ماء جوان پتر کوں روندی۔ میں انتظار تاں نہیں کرایا۔ کوئی گھر نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ اللہ نہ کرے کہیں گھر جوان ٹر ونڄے۔ چھڑی ماء روندی ہے؟ ٻولو۔ بھرا روندن؟ بھیݨاں روندین؟ ایں ویلے کہیں ہک عزادار دا خلوص نال ٹھڈا ساہ نکلا نہیں ستر تے۔ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، پندھ ٻہوں ہے، ثواب وی ہل قبر تک ویسی۔ بابا مرحوم پڑھدا رہندا، بھیݨاں کوں کوئی رووݨ ݙیوے۔ بھراواں پاروں بھیݨاں دیاں قبریں ہی روندیاں۔ قسمت شبیر دی بھیݨ دی، جیڑھی ایویں چپ کر کے ٹر پئی جیویں لڳدے ہی کجھ نہ ہووے۔ میں بسم اللہ، میں نہ، ہائے ہائے۔ کوئی رووݨ۔ بھیݨاں روندیاں، بھرا روندن، رشتہ دار سارے روندن۔ ہݨ مٹی تے مٹ کے ٻہہ کے غور کر، وت کیوں حکم ہے ایویں رووو جیویں ماء روندی ہے۔ او بابا، موقع تے ہر کوئی روندا ہے، موقع تے ہر کوئی روندا ہے۔ اے ماں او ہستی ہے جیڑھی بعد اچ روندی ہے۔ مصائب میں اوں جوڑی دا سݨاوݨ لڳاں جنہاں کوں ماں موقع تے ہی نہیں رنی۔ شالا ایہا ہے شام پہنچی۔ جی بسم اللہ، نوکر احمد۔ شالا ایہا ویݨ بقیع پہنچن۔ شالا ایہا کوکاں کربلا ونڄن۔ رنی ہے؟ نہیں رنی۔ جی بسم اللہ۔ ہائے۔ بھلا۔ تساں رووݨے۔ انہاں رووݨے۔ ماں نہیں رنی۔ حسین منت کیتی، بھیݨ انہاں کوں تاں رو۔ حسین نہ روسو۔ حسین آہدے پتر سمجھ کے نہیں، شہید سمجھ کے۔ حسین توں امام ہے، میں عالم غیر معلم ہاں۔ سمجھی کھڑی ہاں توں میݙے رووݨ دے حق اچ ہیں۔ ہاں بھیݨ، میں تیݙے رووݨ دے حق اچ ہاں۔ بی بی آہدی ہے، چپ کر کے کھڑو، کہیں رووݨ ݙتا نہ ویکلی تیکوں روساں۔ کہیں رووݨ ݙتا۔ کیوں کیتی ہے حسین منت؟ جیڑھا آپ صابراں دا سلطان ہے۔ شاید ایں چھیکڑی مکان اچ کوئی ڈاکٹر یا حکیم ٻیٹھا ہووے، پچھ گھنے۔ اللہ نہ کرے کہیں انسان دا جانی نقصان تھیوے، کہیں دا کوئی لڳدا مر ونڄے، نہ روندا پیا ہووے نا، ڈاکٹر آہدن ایکوں رواؤ۔ اے نہ رنا، اے مر ویسی۔ کیڑھا قدر کریسی یار، ایں ویلے مٹی تے مٹ کے ٻہہ کے کیڑھا قدر دا دامن چھڑیسی۔ حسین، چاچا سئیں، نگاہ امامت نال کربلا دے میدان اچ بھیݨ کول ٻہہ کے بھیݨ دا نقصان ݙٹھے۔ وت بھیݨ دو ݙٹھس، سوچس روندی نی پئی۔ اے نہ رنی، اے مر ویسی، اے مر ڳئی تاں ہر شے مر ویسی۔ قرآن دی قسم ہے، میں مجلس پڑھ چھوڑی ہے تے تساں قدر ہی کر چھوڑی ہے۔ شالا تہاݙیاں زندگیاں دی قدر ہووے۔ جی بسم اللہ۔ اے مر ڳئی، ہر شے مر ویسی۔ حسین ڳالھ دا انداز بدلے۔ بھیݨ، صدق ونڄاں تیݙے حوصلے توں، کائنات قربان کر ݙیواں تیݙی برداشت توں۔ حر کوں رنی، حبیب کوں رنی، جان جیندے نال ساݙا خون ہی نہ رلدا۔ اے سطر یا ذاکر یا ذاکری کوں ادب سکھاوݨ آلی اے قوم ہی سمجھے۔ فرمیندن، تیکوں امام ہو کے ݙسائی ونڄاں، جتنے قدم ٹر کے تیݙی جوڑی میݙی نصرت کیتی ہے، اتنے تک تاں تیݙا عباس ہی نہیں ڳیا۔ جݙاں حسین بار بار منت کیتی ہے، میری مخدومہ ہتھ جوڑن، حسین، منتاں نہ کر، بھیݨ دی مجبوری سمجھ۔ حسین آہدے، میݙے توں وݙی کیڑھی مجبوری ہے؟ توجہ نہیں آ رہی حسین۔ میݙے توں وݙی کیڑھی مجبوری ہے؟ حسین، روئیندا اسے شے کوں ہے جیکوں یاد کریجے۔ اے صدقہ ہے، صدقہ ݙتا یاد نہیں کریجے۔ ہݨ سمجھ آ ڳئی؟ میں صدقے تے چار ویݨ ہی کرنے۔ رووݨ والے پتہ نہیں کتھوں کتھوں آئے ٻیٹھن۔ اس ویلے اتنی سخت سردی چ مٹی تے مٹ کے ٻہہ کے جیڑھے اپݨی بقا واسطے ہنج ودے ڳلیندن، پتہ نہیں کتھوں کتھوں آئے ٻیٹھن۔ ہک وعدہ کر تے اس توں بعد میں ویݨ کراں۔ اڄ توں بعد کوئی ذاکر، کوئی عالم، واعظ، خطیب اس پاک منبر تے آکھے نا، بھیݨ تے بھرا دی محبت، اے ٻہوں چھوٹا لفظ ہے۔ ہاں ہاں، عالیہ سیݨ دے تناظر اچ، ہاں، مودت ہی حقیر لفظ ہے۔ اے بی بی ذات حسین اچ فنا ہے۔ ہاں ہلی تاں ہے پیاری نہ کریں۔ چوٹ لڳی سید مہمان حسین دا، ادنیٰ جیہاں مداح خوان سمجھ کے معاف کریں۔ میݙا چوتھا امام رت رو کے فرمیندے، شیعو، اتنی فنا ہئی میݙی پھپھی، میݙے بابے دی ذات اچ۔ 10 محرم کوں کربلا دے میدان اچ پتھر میݙے بابے حسین کوں لڳیا، خون میݙی پھپھی دی پیشانی۔ بسم اللہ۔ بس۔ اے ݙو شہزادے ہن، کیونکہ حکم کجھ ہور ہئی۔ اس پاک منبر تے غضنفر بھرا انہاں شہزاداں دی غربت ٻہوں گھٹ پڑھی ویندی ہے۔ تے وݙے مظلوم ہن جو مظلوم دے سکے بھڑیندن۔ ماواں سݨدیاں ٻیٹھیاں ہن۔ 9 یا 10 سال دی عمر دا ٻچہ دروازے تے آ کے آکھے، نا ماں، میݙا سلام۔ ماء پچھدی ضرور ہے، کنتے وینے؟ اماں سکول۔ کتنی دیر بعد ولسیں؟ اماں 5 گھنٹہ بعد۔ ماء آہدی ہے، بے شک ونڄ، منت لا، ٹردے ویلے امڑی کوں منہ تاں چمئی ونڄ۔ ایں بھرے مجمع اچ کیرھا قدر کریسی، کیرھا قدر دا دامن چھوڑیسی۔ بابا مرحوم پڑھدا رہندا، ٹردے ویلے میری مخدومہ دے وݙے شہزادے عون رخسار اڳاں کیتے۔ آہدے، اماں چم گھن، وت متاں اے جھا چمݨ دے قابل نہ رہوے۔ عون، علی دی دھی توں منہ چماوݨا کوئی مذاق ہے؟ حوصلہ تے ݙیکھ، چمیندا کس نال ہے؟ اماں لباں نال، ہونٹاں نال۔ عون توں ݙیہدا نئیں، انہاں لباں نال میں تیݙے مامے حسین کوں چمدی ہاں۔ میں اکبر دی شکل اچ رسول کوں چمدی ہاں۔ میݙا لال توں آہدیں رخسار چم۔ میں سخی دی دھی ہاں، وعدہ پئی کریندی ہاں، جݙاں ولساں، جݙاں ولساں، تھوڑے آزادانہ سمجھے، جݙاں ولساں، جݙاں ولساں۔ کیرھا ماتمی ہے جیڑھا اڳلے اشارے تے ہے نی کر سڳدا؟ جݙاں ولساں، جے میں اڄڑی کوں تہاݙیاں قبراں لبھ پئیاں۔ مٹیاں چا کے چمساں، پہلے ایں قابل تے تھیوو جو میں چماں۔ یاد رکھائے ماء دیاں چار شرطاں۔ کتنیاں؟ اماں حکم۔ بی بی آہدی ہے، پہلی شرط ہے اکبر دی جاگیر دے اندروں نہیں لہݨا۔ بی بی آہدی ہے، ٻاہروں لہوائے۔ حسین نے نہ آکھیا، اپݨے پتر سمائے۔ بسم اللہ۔ سوہݨی ہے کہ اماں نہ گھبرا، اساں کوفے دے پار ونڄ لہسوں۔ ساراں توں ڈھیر ایہے ݙو تسے ہن۔ منہ کھولے نا، بند نہیں تھیندا۔ بند کرے نا، کھول نہیں سڳدے۔ چاویں نال کماں دے کنارے تے پہلے ونڄ کے پاݨی پیویں نا۔ لڑدے لڑدے فرات تک ونڄ سڳدے ہیں۔ تیݙے ماتمیتاں دی قسم ہے، ماں دی ݙوجھی شرط اوکھی آئی۔ بی بی آہدی ہے، میݙی ݙوجھی شرط ہے، میکوں کوئی نہ ݙسے، عالیہ دے ٻچڑے پاݨی دو ݙیہدے رہے۔ بی بی آہدی ہے، پاݨی دو نہ ݙکھائے، میݙی شکایت نہ کرائے۔ میں بسم اللہ، بی بی آہدی ہے، میکوں کوئی نہ ݙسے، عالیہ دے ٻچڑے پاݨی دو ݙیہدے رہے۔ بھلا انہیں تساں کربلا بݨا ݙتی۔ ایویں قطار اچ کھڑے ہن۔ چھوٹا اڳاں تے ودھ کے آہدے، اماں نہ گھبرا، اساں سچیسوں ہی نہیں۔ اساں پاݨی دا تصور ہی نہ کروں۔ اماں ٻیا حکم۔ بی بی آہدی ہے، میݙی تریجھی شرط، جتھاں ونڄ لہسو، ہک پاسوں نانا نبی آسی، ٻئے پاسوں نانا علی آسی۔ خالی ہتھ نہ آسن، ہتھیں پاݨی دے جام چئی کھڑے۔ بی بی آہدی اے جݙاں پاݨی ݙیوݨ لڳا اے، آکھا نئیں پیندے، حالے معصومہ تسی اے۔ بی بی آہدی اے انہیں کوں آکھیا اے، ساݙا ماما تسا اے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ آہدن اماں، توں اتھ پئی آہدی ہیں، اساں اتھاں ہی نہ پیسوں۔ اماں ٻیا حکم، ہتھ کھلے رکھ۔ میݙی سئیݨ ہتھ جوڑن۔ او اڳاں تے ودھ کے آہدے، اماں حکم کر۔ بی بی آہدی ہے، توں وݙا ہیں، اے چھوٹا ہے، ݙیہدے رہو، تہاݙا ماما لاشاں چا چا تھک ڳئے۔ بی بی آہدی ہے، جتھاں لوے چپ کر کے سم ونڄے۔ بی بی آہدی ہے، میݙے بھرا کوں نظر اکبر دی موت کھا ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میݙے حسین کوں نظر عباس دی موت کھا ڳئی۔ ہتھ کھلے رکھائے، سوہݨے ہتھ ہن، جیڑھے ماتم واسطے بلند تھئن۔ ختم۔ ہکی سواری تے حسین سوار کرائے۔ ݙساں کیڑھی ترتیب؟ میں سمجھ انہاں دی چھوٹی اولاد ہے۔ وݙے دا منہ میدان والے پاسے، چھوٹے دا خیام والے پاسے۔ تیݙا حق بݨدا، کریں سوال، سید خاندانی ذاکر، ساکوں ݙسی کھڑے سواری ہک ہئی۔ چھوٹے دا منہ خیمے والے پاسے کیوں کیتا؟ حسین ڄاݨدا ہئی چھوٹا میݙی بھیݨ کوں ڈھیر پیارا ہے۔ او میدان ویندے نہیں، ماں دا ݙیہدا ویسی۔ او میدان ویندے نہیں، ماں دا ݙیہدا ویسی۔ حوصلے نال، بڑے حوصلے نال۔ ہتھ کھلے رکھیں۔ ماں ݙو چھوٹیاں چھوٹیاں تلواراں ݙے چھوڑیاں ہن۔ بی بی آہدی ہے، حکم پئی ݙیندی آں، تلواراں نیام وچوں ٻاہر کڈھو۔ جنگ کر کے مامے دے دشمناں کوں ݙسݨا ہے، اساں جعفر طیار دے پوترے ہیں۔ سوہݨی جنگ ودے کریندے آئن۔ چھوٹا وݙے ݙو ݙیکھ کے آہدے، کیڑھی جاہ ہے؟ وݙا آہدے، اماں دا وعدہ بھل ڳیا ہے، اکبر دی جاگیر دا ٻنا مکدا پئے۔ چھوٹا آہدے، مکدا پئے، میݙا سلام ہوئی، میں لہندا پیاں۔ انوں بھݨیجا لتھا ہے، انوں ماما اٹھا ہے۔ بھیݨ بھرا دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، اڳے لاشاں چا چا تھک ڳیا ہیں، ہݨ پتر میݙے توں چا لئیں جتھ لہہ ڳئے۔ جوانیاں ماݨے، جوانیاں ماݨے۔ جی، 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 میں نوکر ہاں۔ جتنے زنجیر دے ماتمی ٻیٹھے ہو، ہتھ چاؤ۔ تھوڑی جئی مدد کرے میݙا ویر، انہاں دا گریہ ودھ ڳئے۔ اپݨے ماݨ بھرا حاجی غیور صابر، انہاں دی قلم دا لکھا ہویا ماتم والا ویݨ۔ ہک وعدہ کرو، روندے بندے دا ہتھ جیڑھے ویݨ کراں سر تے آوے، جیڑھا نہیں روندا ٻیٹھا ہے ضرور کرے۔ پتر تڑپدے پئن، بھرا کوں میدان نہیں ونڄݨ ݙیندی۔ رو کے فرمیندن، ہݨ روک نہیں رستہ بھیݨ میݙی، چا ویر دا قرض لہاویں آ، تیݙے اکبر کوں میں چایا ہئی، میݙے عون کوں آݨ چواویں۔ کیڑھے پاسے؟ پاسے ݙیکھاں، ساریاں دا سانجھا نقصان ہے۔ جتنے کربلا دے جوار ٻیٹھے ہو، میݙی گواہی ݙیوائے۔ شہزادے ہوݨ دے ویندے تئیں اڄ وی زواراں کوں بھئی عزادار بساں تے پورے 25 منٹ لڳدن۔ حسین دی غربت ݙیکھ، حسین پیدل ڳیا۔ روندا ودا ہے، آہدا ودا ہے، جواب ݙیو، ماما رل ڳیا وے۔ سیدہ نے جواب ݙے، میکوں ݙسدا کجھ نہیں وے۔ حسین صابر نہیں، صابراں دا، سارے ٻولو، صابراں دا سلطان ہے۔ اے علم تے میݙا ہتھ ہے۔ صابراں دا سلطان اکبر دی لاش تے آ کے ایݙا نہیں رنا، جیڑھا بھݨیجے دا سر جھولی چ پا کے رنے۔ حسین رنے، شہزادے اکھ کھولی اے، ماما آ ڳئے۔ ہاں میݙا لال، کوئی حسرت، کوئی پیغام؟ جنہاں دی چھوٹی اولاد ہے، جݙاں حسین آکھے کوئی پیغام، شہزادے جلدی دے نال خیمہ دو منہ کیتا۔ ماما ہکا منت لاویں، جݙاں ول ونڄیں، میݙی ماں کوں میݙے سلام ݙیویں۔ اوکوں آکھیں، وݙا پتر پیا آہدا ویا، تیݙے پتر دے شہر اچ نہیں سمدے، توڑے اتنی منت تاں لیسی چا، ساکوں صدقہ سمجھ کے اکبر دا، ماں کھیر دا حق بخشیسی چا، بے وارثاں وانگوں آئے ماما، ساکوں ہک ٻئے کول سماویں۔ عظیم عبادت اپݨی بارگاہ اچ قبول فرما، بانیان دے نیک دلی حاجات قبول فرما۔ اچھا، اچھا، ٻہہ رہو میݙے ویر۔ میݙے عزتاں آلے ویر ہن۔ اڳلا ویݨ کراں؟ کراں اڳلا ویݨ؟ میں ویݨ ہی کرینا۔ نالے جھولی چئی کھڑاں۔ شالا ویݨ صحن دل اچ لاہوی تے شالا قبر تک نال گھن ونڄے۔ عون کوں اتھائیں سمائس، اوکھا ویݨ ہے۔ جتھاں عون دی قبر ہے، چھوٹے بھݨینجے کوں چیس، محمد کوں چیس۔ ہاں نال لائس، آسمان دو ݙیکھ کے آہدے راضی ہیں، میݙی بھیݨ دی نسل مک ڳئی۔ سیدہ راضی ہیں، میݙی بھیݨ دی جھولی خالی تھی ڳئی۔ ہائے۔ مرو ݙیکھیں، چائس، مرو ݙیکھیں، خیمے اچ گھن آئے، بھیݨ دے سامݨے سمائے۔ اے بابے مرحوم دے لفظ ہن۔ او فرمیندے رہندے ہن، شیعو، حوصلہ ݙیکھ علی دی دھی دا، پتر تڑپدا پئے، پتر دا خون نہیں پنجیندی، بھرا دی ہنج پنجیندی۔ بی بی آہدی ہے، توں نہ رو، میݙی نبھ ویسی۔ آہدی ہے، شالا کݙے نہ رووے، تیکوں کیں روایا۔ ہائے۔ بی بی آہدی ہے، حسین، ویݨ اوکھا ہے۔ حسین نہ پچھدی، میݙے ٻچڑاں جنگ کیتی ہے یا کوئی نہ، لڑین یا کوئی نہ، پاݨی پیتا ہنے یا تسے مارن، ہکی ڳالھ دا جواب ݙے، میں جوڑی بھیڄی ہئی، میݙا ہک چا آئیں، ٻیا کتھ سمائیں؟ جیڑھا چاوݨ دے قابل ہئی، اوکوں چا کے ہاں نال لایا، تیݙے عون تے گھوڑے بھڄ ڳئے، اوکوں توں ہمشیرہ سما، ایکوں کول سمیندا کربل وچ۔ عظیم عبادت اپݨی بارگاہ وچ قبول فرما۔ بانیاں، اچھا بابا، اچھا جوانیاں ماݨے، میݙے نال وعدہ کر، میں ولا پڑھدا، ہتھ سر تے گھن آؤ۔ جیڑھا چاوݨ دے قابل ہئی، اوکوں چا کے ہاں نال لایا، میݙے آن تے گھوڑے بھڄ ڳئے، اوکوں توں ہمشیرہ۔ عظیم عبادت اپݨی بارگاہ اچ قبول فرما، بانیان دے نیک دلی حاجات قبول فرما۔ اس اوکھے دور اچ ہر شریف عزادار ماتمی دی عزت محفوظ فرما۔ جتنے بیمار ہن بانی سمیت، صدقہ بیمار کربلا دا، مولا مکمل صحت ݙے۔ جو تنگ دست ہن، مولا حلال دا وسعت نال بابرکت رزق نصیب۔ دعاواں دی قبولیت دا ویلھا ہے۔ جتنیاں جھولیاں اولاد نرینہ دیاں خواہش مند و طلبگار ہن، مولا حیاتیاں آلے عزادار ٻچڑے ݙے۔ عقیل عباس کوں مالک حیاتیاں آلا عزادار ٻچڑے ݙے۔ اساں ساراں کوں حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرݨ دی مالک توفیق عطا فرمائے۔ لکھاں دی ہکا دعا۔ جی بسم اللہ۔ قمر عباس ہانس مرحوم، نظر عباس اور جتنے وی اس خاندان دے دنیا توں چلے ڳئے، بانی مجلس دی ہمشیرہ سمیت، والد سمیت مالک ساراں دے درجات بلند۔ لکھاں دی ہکا دعا، وارث زمن دا جلد ظہور ہووے۔ مولا ذکر دا صدقہ، ذکر دے وارثاں دا صدقہ، ساݙیاں گناہگار اکھاں کوں سرکار دی زیارت دے قابل۔ اللہم صل علی۔